صباح الخير عليكم السادة الوزراء، زميلات، زملاء، زملاء النواب، الحضور الكريم. صباح الخير عليكم، azul fell-awen. سيد الوزير، اليوم في التدخل تاعي ما راحش نتطرق لمشروع القانون، ولكن لظاهرة، ظاهرة اختطاف الأطفال. نحن نناقش هذا المشروع والمجتمع الجزائري ما زال تحت صدمة اختطافات أطفال واغتيالات للنساء. يعني القائمة طويلة، ما نقدروش يعني نذكروهم بالواحد، ولكن للأسف الشديد ما نقدروش ننساو يعني الجرائم الأخيرة في حق نهال، في حق نصر الدين، في حق رتيبة، في حق رزيقة. السيد الوزير، أنا أتكلم باسم الشعب. الشعب يطالبكم، يطالب وينادي فخامة رئيس الجمهورية. هناك آليات قانونية نستطيع تفادي ولا تجاوز المعاهدة التي أمضيناها من أجل تطبيق حكم الإعدام. Nettif ass-a wala azekka. Vaut mieux aujourd'hui, vaut mieux tard que jamais. Vaut mieux aujourd'hui que demain. لأنه معالي الوزير يجي وحش يقضي على براءة. ماذا نقول لأمه؟ ماذا نقول لأبيه؟ للعائلة؟ للشعب؟ معالي الوزير، هذه الورقة، c'est facile de la déchirer. Pourquoi ? Parce qu'il ne se défend pas, il ne peut pas se défendre. ما تقدرش تدافع على روحها. هذا سلوك ليس حضاري، أقطع الورقة. وما بالكم في وحش يقتل ولا يزهق روح طفل بريء صغير ويقطعه، il le décapite, il le jette dans des sacs. ماذا نقول؟ وللأسف الشديد المعاهدة الدولية، الشعب يطالب. أيا نروح الاستفتاء، أيا نروح الاستفتاء ونرى النتيجة. الشعب كله يطالب، كل الطبقات، ليس فقط الطبقة السياسية، الإعلامية، الفنية، الرياضية، كل الطبقات، كل شرائح المجتمع. On est toujours dans la douleur. Des familles n'ont pas encore fait leur deuil par rapport à tout ça. Mazal ad ttrunt twaculin, mazal ad ttrunt tyemmatin. Ad iruḥ lweḥc, ur yessin Rebbi, ur yessin lɛebd. Ad s-yettekki i uqcic, ad s-yettekki i teqcict tamecṭuḥt, ad t-yezlu, ad t-yegzem, gezm-it, nɣ-it, d ay s-d-yewwi lḥal. Nekkni d inselmen. Mačči d nekk i d-yennan akka, mačči d wayeḍ i d-yennan akka. Wagi yenna-t-id Sidi Rebbi, ma neṭṭef kan di Sidi Rebbi. D acu as-nini i tyemmat, d acu as-nini i ubabat? S wacu ara t-nessefhem, s wacu ara t-nqenneɛ? Ṭul ḥayat-is mazal-it di leḥzen, xaṭer lweḥc atan la itett, yečča, yeswa, yelsa, yeḥma, yeṭṭes anda yeḥma lḥal, ur t-yuɣ wara. D acu ad asen-nini? Nihni la d awen-d-qqaren, rret-aɣ-d tamsalt n l'exécution n tmital am tigi. Yenɣa, ilaq ad yemmet. Ulac lḥel nniḍen. قتل يقتل. قتل يعدم. إلى يومنا هذا ما على بالناش كيف، يعني، لو كان نشوفوا كيفاش، يعني، النتائج الأولية للتحقيق تاع قضية نهال ولا نصر الدين، ربي يرحمهم ويرحم كاع الضحايا. قتلوهم، حرقوهم. وهذا normal، c'est vrai، كاين قانون، ولكن à chaque règle une exception. Nous sommes des juristes. Il faut savoir dépasser certaines situations. Parce qu'il faut vraiment les exécuter, appliquer la peine de mort باش تكون عبرة للآخرين. معالي الوزير، هذا ما هي إلا رسالة شعب. ما هي إلا رسالة شعب، ليس فقط عائلات الضحايا، mais c'est un message de tout le peuple. وشكرا.